گل چاروکاں، ما اتکیں مرچی ادا گدا ءِ کور ءَ، مرچی 9 نومبر ایں۔ او چھٹی ءِ روچ ایں، اشانی اسکول چھٹی بوتا، منا نادل حسین ایں، نعیم یوسف ایں، ما گونڈو آورتگاں کمو تر و تابے کناں۔ او آپا چاراں۔ شما چے واسطہ اتکگے؟ ما پکنک اتکگیں۔ چے کنے ادا؟ ما ادا انجوائے کنیں۔ اے چی ترا گورکاں گون بھائی؟ اناں، پیالاں۔ اے پیالاں چی، پیالا باغ نے؟ او۔ ہاں۔ تئی نام کئے؟ نام علی۔ آ، تو کئی چکے؟ مولا محسن ہے۔ مولا محسن چکے۔ ادا چی کنے اتکگے؟ ادا ما چکر لگا۔ اے جاگہ نام چی؟ گدا کوری۔ باقی آ گونڈو ہم چارے، آپ توکا مولا محسن گونڈو آپ توکا لیبا آیا۔ اچھا، اے جاگہ نام چی؟ گدا کوری۔ گدا کوری۔ ارے تئی نام کئے؟ زہیر۔ ہاں؟ زہیر۔ تئی ابا نام کئے؟ راشد۔ تو چے واسطہ انگو اتکگے؟ پکنک۔ مرچی اسکول نشتگے؟ نہ۔ ہاں؟ نہ۔ ہو، نوانے تو؟ چھٹی۔ ہاں، گڑا تو بگو۔ ارے تئی نام کئے؟ آکو۔ آکو، تو ادا کجا چی کنے ادا اتکگے؟ آکو۔ ہاں۔ بچہ تئی نام کئے؟ شاہان۔ کئے؟ شاہان۔ شاہان ہے؟ کئی چکے؟ نادلے۔ ہاں، تو اے ہمیں دگوڑی نہ ترا گونا لیب، اشی نام چی ترا گونا میں دو کیالا چو دام دامی لاٹے، اشی نام تو زانے؟ کئے لیب کن؟ دوار۔ تو لوگا لیب کنے؟ بری بری آؤ۔ تو کے؟ من سفیان۔ تو زبتر سفیان؟ باری ما چون نزان۔ تو دوئی لیب کنے نزانے کے زبتر ہے؟ نہ۔ کجا کلاس وانگا ہے؟ پپتا۔ اے جاگہ نام چی؟ گدائی کور۔ ہاں؟ گدائی تو کور۔ پیسر اتکگے ہوں؟ ہاں۔ چی چی چکرا؟ یک۔ کئی گوما؟ فاروق ہے۔ فاروق کے گوما اتکگے۔ پکنک کتا گو چکرے اتکگے؟ چکرے اتکگے۔ ہاں۔ اچھا، مرچی شمارا ورگی چی چی گوں سامان؟ باری چی گوں۔ تو وان نزانے چی چی گوں؟ اچھا، تو زانے؟ ہاں، سپیا؟ ہاں نے؟ تو زانے چی چی گوں ورگی؟ چی چی گوں؟ پکوڑا، سمبوسہ، لیزاں، چی چی۔ آ، تئی نام کئے؟ سفیان۔ کئی چکے؟ نعیم۔ تو وانگا اسکولا ہوں؟ کجا کلاسا؟ ٹوا۔ ٹوا؟ اسکول نام چی تئی؟ گرامر۔ تو انو یالین گئے گورکاں رند تو شودی نبے؟ انا۔ ہاں؟ گڑا شپا تیار بی، شما سائیکل لیٹ پہ؟ او۔ شروع کتا چارتا؟ او۔ انا۔ دوشی را ابا؟ شریں۔ ہاں؟ شریں۔ تو کدی دیست سائیکل لیٹ شریں؟ یا، اودا ور رویں۔ بیا باریں اڑے تو۔ شما، تئی نام کئے؟ کئی چکے؟ شما ادا چی کنگا ئے؟ ادا کورا، کورا جان شودگا۔ کورا جان شودگا نے، تو لٹے جان شودگا ئے؟ لٹے جان شودگا؟ ہاں۔ تو نماز زانے ہوں؟ ہاں، زانے۔ بارے نماز بکن۔ نماز چطور کنا؟ ہاں؟ اڑے، تئی نام کئے؟ تئی نام کئے؟ تئی نام؟ تئی نام کئے؟ ہاں۔ تو کجا اتکگے؟ کورا۔ کورا اتکگے، چی کنے کورا؟ کورا چی کنے؟ برو جان بشود آپ توکا، برو بارے۔ برو آپ توکا۔ برو گڑا۔ برو آپ توکا برو۔ برو۔ برو اڑے۔ برو اڑے۔ اور ایشا کشی ڈننا۔ ایشا کشی جان شودے۔ باقی شما گندگا گلے چاروکاں کہ گونڈو اتکگاں آپ ءِ گوما لطف اندوز بوگاں، لیب کنگا یاں، باقی ما ہمشی نشتگیں پیالہ ششتگاں۔ نوں ما اودا چاہ وارکائی کنیں، سلیمانی چاہ مارا گوں، پکوڑا سمبوسہ نعیم یوسف زرتا بسکوٹاں۔ ما رویں بسکوٹاں و پکوڑاں دردے کشیں، پدا شمارا پیش ہم دارنیں کہ چے چے ورگاں گونڈواں، بلے ورگ ورگ بہ بی او، چون ایں پدا پکوڑا سمبوسہ واپس برواں گوں۔ شریں نا؟ کے گیشتر وا؟ دستا چست کنے، کے گیشتر وا؟ ما ہمشیں آتکو سر بوتیں، باقی چاہ ورگاں گونڈو، چائیں، بسکوٹیں، پکوڑیں، گرو مرکاں، اے نعیم یوسف زرتگاں۔ نعیم مرچی گونڈو گون تو آرتگاں ادا گدے کورے بلے تر و گردے کناں۔ اہو، مرچی اسکول پدا چھٹی ایں۔ یا روچی پیسرا ما آدگہ پارٹی آورتا، دوشیگی نوں اشاں منی تام کشتگا مارا بر۔ اچھا۔ ما خیر ہمیش تی سے کس تی، پدا تو حال احوال کو۔ نوں مئے پارٹی ہمے وڑ مزن بو، پدا نادل صاحب۔ ما درو ہمیشی یک جاگہ بوتی، مرچی بلے گونڈو انجوائے کناں، اسکول چھٹی ایں، برے برے انجوائے موقع اڑے شمے ارادہ چی ایں؟ چاہ ما ورے پدا چی شما برے؟ چی کنے؟ چی لیب کنے؟ آوڑیں لیب کنے؟ باقی نہیں، چو گندگا چو تو یا سیڑے کمانی پشتگا تو کم چو۔ منی یا سیڑے اسٹرنگ لاکی، یا سیڑے پچیں۔ منی ارادہ مستری ءَ بریں گاڑی ءَ، اشاں گوں اناں کوہ ءَ رویں۔ روگ نہ بوگے رہ جا۔ خراب وقت کے کم یا سیڑے کم چو موشت موشی ترتیب۔ بارے اناں ما گردن توڑا گپتا۔ اچھا، گردن توڑے با ہمیں مچین چی گوشنتے ہمیں روز رو روز درائے نہ دائیں جناو۔ او ہمیں ترتیب ہے نا۔ آدم تو بوار چاہ بچ ہمشی گلیں چاروکاں شما گندگا کہ گونڈو مزہ زورگایاں لیبایاں۔ او آیاں ما وہی ناما نزانیں، فٹبال کی چی گونے، راکٹ گونے، لیبایاں باقی۔ چی؟ بیڈمنٹن۔ بیڈمنٹن ہمیشہ عثمان بلوچ چی بیڈمنٹن ہے۔ عثمان تو کچھ دستا کن۔ ہاں؟ عثمان چی دیکھ ٹی وی گاو جائے، تو ذرا پتا دیکھ پکنک آئے گا دلوارے گے۔ انو عثمان بلوچ وجہ منی باڑا چہ کستریں، پدا منی پت ءِ نام پریں واجہ عثمان ءِ، عثمان بلوچ ایں۔ او منی آ چکا شما گندگا پکوڑا سموسرا پانگ من کتا کہ من تو زر گرا کن۔ آ آدم بلوچ ایں، منی کس کستریں۔ ولی الدین و حارث بلوچ ایں، باقی نعیم یوسف ءِ مستریں صبا ایں، پدا صفیہ ایں و سمیع اللہ ایں۔ سمیع اللہ بسکوٹ ہلتا؟ ہاں؟ باز ہستی انگا؟ بگو پور رہی تیلی۔ ہاں؟ بگو تیلی پور رہی۔ تو گڑا چی شپا ہمدا نندے؟ شام کنے روے؟ شام چچو بجا کنے؟ ہاں۔ 10 بجا۔ 10 بجا کنے، شام چی ورے؟ شاما۔ ہاں۔ بسکوٹ۔ بسکوٹ ورے شاما؟ لوگا ہم بسکوٹ ورے ہوں؟ بیا حسنین، بیا بارے، بیا۔ بیا۔ تو بیا گڑا۔ ہمشی شما گندگے گونڈو مزہ زورگا ہیں۔ کہ من وتی چائے نو وریں۔ گل چاروکاں شما دیستگا کہ مارا وتی گونڈو گونا۔ ما مرچی آورتگتاں کمو کہ گدائی کور شیپ نوکیں راہ ایں، شیا آپے آورتگا، بازار اور نہ بوتگا، کوہ سیڈا بوت، شیا آپے آورتگا۔ شما گندگا کہ آپ ہستیں گدائی کور، بلے پیسرا کہ اتکا شیا مزن مزن کنڈ جتا، اے چکرا آپ درو تلگا۔ کنڈ چہ سنت چہ اور نہ بوتا یا ترتیب نہ بوتا۔ باقی ما اودا گدائی کورا ما شمارا پیش داشتگا، اودا ما شروعاتا نشتیں وتی بنجل کو، اودا گونڈلاں بسکوٹ و چاہ و پکوڑا سمبوسر وارتاں۔ و نو ادا اتکگیں کم و دراجتر کیں آپے ہستا۔ ادا گونڈو جان شودگا نو آخری پکوڑا و سمبوسر حقا ادا کنگایاں۔ نو یعنی اے ہما لوا فلم گونڈا وڑا مرچی ماشاءاللہ ورگانتی۔ پکوڑا سمبوسرا علی و زہیر نشتگاں۔ شماڑے مچ مرگا او مولا محسن چوکا منی چو گونڈواں، باقی آپ توکا نعیم گی، آپ جان شودگے مزہ گرگایاں۔ او شما آپا گندگا کہ شروعاتا ما آتکے تے آپ سنگرتگا، انو گونڈے چوکا بچا مارا وتے گونڈیا یاد کایا، ما کہ گونڈیا جوادے جان شودگا روگا بوتگیں، پیسرا ما پلکے پٹتا۔ یا برے ٹیٹ ہمدا وتا آکا گائینتا، نو شتگے ہمودا مئے کرا ٹامبو کتا، ما چچکے کر ما شترانکو وارتا، ہمدا آپ وتی رنگا کتا، بالکل مارا ہمودے کسانی یاد پیداکیں۔ باقی سائیکل ہم پیداکاں پشتا شما گندگا نو پکنک ٹائم بیں، آستے آستے مردم آیانا گروپ گروپا، باقی کنری، تیر ٹپے یا کہ اے سیڈا ہر جاگہ نو تو روے تو گروپ گندے، مردم گندے کہ آ یا آپ مزہ یا شیپ یعنی کایاں تو پکنک کنگا۔ چچو مدت یعنی چیزی مدتا کو ڈرا کس ات نبوتا، انو ہمیں گدائی کورا آئے گو روگ پر۔ گلیں چاروکاں، من اسلم عثمان، مئے چینل توجیل نظر آباد بچارے، سبسکرائب بکنے، شیئر بکنے۔ او شیا ہما ٹلوے گھنٹی بٹن ہم جنگا بیال مبے۔ او باقی وتی کامنٹس ہم مارا بدیے کہ مئے شما چینل چارگا چی شمارا وش لگی، چی بہتری ما بیاریں تو چینل توکا، او ہر چوڑیں سر سوجی ہستیں، ہر چوڑیں ترتیبی ہستیں، شما مارا گوشت کنے۔ مئے نمبر ہم واٹس ایپ نمبر سنگتاں نثار ما داتگا، نثار ابراہیم ہے۔ او شما او دعا بکنے کہ نہیں بھئی استڑے کمانی خرابا۔ و ایش پشتا شما گندگائے کہ درو اے پکنک ء، پکنک سنگتاں روگایاں درو ادا پکنک ء مزہ گرگا۔ باقی من اسلم عثمان نیمگا خدا حافظ۔